گل پام چال، گل پام چال، بیرون بیا، بیرون بیا، فصل بهاره، عزیز موقع کاره. شکوفانه، شکوفانه، غنچه وا شده، غنچه وا شده، بلبل سر داره، عزیز موقع کاره. بیا بریم نغمه بخوانیم، دانه بنشانیم، موقع کاره. بیا بریم نغمه بخوانیم، دانه بنشانیم، فصل بهاره. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه گل پام چال آدیندا گیلکی بیر تصنیفین آموزشینه باشلاییریق. بو تصنیفده کؤکوموز ر کؤکودور. آست سیملریمیزین کؤکو تیونرده. اوست سیملر اورتا سیملر. بو تصنیفده می بمل پرده‌میز یئندیرمیشیک آشاغییا، می پرده‌سینه یاخین اولوبدو. اصطلاحاً می کرن دئییریک. پس نمنه می دئسک بو آهنگده، منظوروموز می کرندور. همین بو پرده. و همچنین سی پرده‌میزده سی بمل ایشلنه‌جک. پس می کرن و سی بمل اولدو. اول جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک آموزشه. اول میزانیمیز، چالغیسی بو حالتده‌دیر. اولی اورتا سیمه ووروروق. راست مضراب، ردیر. منتها اورتا سیمه ووروروق، چونکی کؤکوموزده اورتا سیمیمیز ده ردیر. اس عوضیدیر، ر. اوچونجو بارماقلا دو پرده‌سینده ایکی دنه راست مضراب ووروروق ادامه‌ده. پس اولدو بو قدمیمیز ر، دو، دو. مضرابلارین اوچو ده راست اولدو. ر، دو، دو. ادامه‌ده ایکینجی بارماقلا سی بملدا راست ووروروق. لادا دا راست مضراب ووروروق. لال تریل ائله‌ییریک. یعنی سی بملا ایکی-اوچ دفعه مضرابدان سونرا اشاره ووروروق. بو حالت. پس اولدو سی لا. بو قدم. ایکی قدم اولدو. میزانیمیز، ریتمیمیز 6/8لیکدیر. هر میزاندا ایکی قدم چالیندی. اول قدمیمیز اولدو ر، دو، دو. ایکینجی قدمیمیز اولدو سی لا. مجموعدا اولدو ر، دو، دو، سی لا. آرام ریتمینده چالیم. بیر مقدار سریع. ر، دو، دو، سی، لا. بو میزان ایکی دفعه تکرار اولونور. یعنی بیر سری کی چالدیق، دوباره بیر ده چالیریق. پشت سر هم. بو حالتده آرام ریتمینن چالیم ایکی میزانی. ر، دو، دو، سی، لا، ر، دو، دو، سی، لا. بو حالتده اولدو. میزان بعدیمیز بو حالتده چالینیر.